فاقا وسايا، صاحب اڄ ڇو دير ڪئي آ؟ اچي هان ته اسين روئي جان ڇڏايون ها، ڦاٿا پيا آهيون. اڙي ڦاٿل چپ ڪر. صاحب اچڻ وارو آ، توهان تياري پڪڙيو رڳو تياري پڪڙيو. راڻي ڏکن ۽ سورن دل کي پٿر ڪري ڇڏيو. هاڻي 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 تون سور نه ڏي. نالو ته ٻائي اٿئي پر رن ڪڏهن وائي ته چڱي ڪڍندي ڪر. چئين پئي نه ته ٽنگون ڀڃرائيندي ٽنگون ڀڃرائيندي. هاڻي ٽنگ ۾ سور ايڏو آهي جو واقعي ڄڻ ڀڄي پئي اٿم. هو تو ٻيا ته سڀ چالاڪ آهن پر اسان جو ڇوڪرو ٿورڙو موڳڙو آهي. ائين نه ٿئي جو ان کي بتال ڪري هتي وٺي اچن. خيري تون ڪنهن به قسم جو فڪر نه ڪر. پاڻ واري موڳڙي پٽ سان گونگو گڏ آ، لولو گڏ آ، ٻئي طرف جمعو پٽاڙو گڏ اٿس، وري وسايو به مٿئون گڏ اٿن. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.